ملک الشعراء میر گل خان نصیر نا اردو مثنوی اس، ہراکہ شہید خان مہراب خان نا بارو ٹی ءِ، اونا براہوئی بدل۔ سہاری سوب میری نا کہ مچو چار کنڈ فوجاک، بلوچی خان پلویڑے تو ایکا تلوسئی موجاک۔ شہید قوم مہراب خان ارے میسور قلعہ ٹی، نکانو غلہ نا فکر اٹ کہ اس مجبور قلعہ ٹی۔ امیر آک ہم وزیر آک ہم سلوکو دو تفوک حیران۔ او کاٹم شیف اریر خوف اٹ خلیسا تا خلوک حیران۔ کہ دوٹی زغم خوندی ءِ عجب مہراب تولوک ءِ، وطن کن صدقہ ءِ کاٹم صفا بے تاب تولوک ءِ۔ امیر آتے وزیر آتے کرے پارت ہرا پارے۔ امیر آتے وزیر آتے کرے پارت ہرا پارے، ہتے وئی پیر ورنا تا کہ خنتے ہڑسسا پارے۔ کنا گڈیکو پیغام ءِ، کنا نم سرکبو ماتے، ہراڑے نم خنارے تا کلہو دا ایتبو ورناتے۔ اول پابو تا اے مٹلو چلم ہچ کشپیرے نم۔ بدنگا عادت آتے ٹی نمے زو اس و اختہ کیک، شراب و بنگ ئنا جوجک نما سینہ ٹی جاگہ کیک۔ اول اخس کہ سردارو اریر کل کست کاڑان پر۔ اریر آستونک نا دوشہ مریرے دافتیان ہم مر۔ اسل ہچ پت کپیرے اریر دا وخت ئنا غدار۔ اسل ہچ پت کپیرے اریر دا وخت ئنا غدار، مدامی زر ئنا رند اٹ اریر دولت نا تابعدار۔ کہ سیمیکو فرنگی ءِ او دشمن دین ایمان نا۔ کہ سیمیکو فرنگی ءِ او دشمن دین ایمان نا، لعین کافر مفک دوستخواہ اسل وخت اس مسلمان نا۔ کہ اوتا قول و سوغند آ اسل ہچ پت کپیرے۔ او ہر سوغند ءِ پرغیرہ تینا سیاست نا چم پارہ۔ پلنگ کن زر دولت نا فریب آتے گوفنگ خوارہ۔ بھروسہ پت کپیرے دا کافر ءِ دو رنگی ءِ، نما تینا مفسہ دا لعین ءِ او فرنگی ءِ۔ قرار اف داڑے مہراب ءِ او فکر اٹ گار تولوک ءِ۔ قرار اف داڑے مہراب ءِ او فکر اٹ گار تولوک ءِ۔ ہر ہیت آن ول شاعر ایڑے کہ معلوم دار تولوک ءِ۔ اے شاغاسی ہراڑا اس بھروسہ خان والا تے، او اس دوست تینا تان مہراب خان والا تے۔ داسا لب دین مجلس اٹ ٹڑے غدار تولوک ءِ۔ داسا لب دین مجلس اٹ ٹڑے غدار تولوک ءِ، دروہ کننگ ءِ تینا خان تون تیار تولوک ءِ۔ کست ءِ کل میری نا وطن دشمن تے پاننگ ءِ، او سرسہبی نا وڑ ڈول ءِ فرنگی ءِ رغامنگ ءِ۔ منافق و فرنگی ہم شہید خان نا دشمن، دغا بازو نما ذات آ ننا ایمان نا دشمن۔ کہ دولت زر بشخیرہ، اوفک کیرہ بلوچ آتا، تینا جادو فریب آتے او چف کیرہ بلوچ آتا۔ اسل ہچ تختوس پامے تینا او عہد پیمان نا۔ اسل ہچ تختوس پامے تینا او عہد پیمان نا، دغاہی ٹی فتح کیرہ دا کاریم کوت شیطان نا۔ کہ لوپٹ دامن آ تینا ہشاغاسی ءِ اختہ کیک۔ کہ لوپٹ دامن آ تینا ہشاغاسی ءِ اختہ کیک، اونا ایمان ءِ بجیفک، اودے دولت نا وڈی تیک۔ جلہو کیک تخت میری آ ہشاغاسی نا کردار اٹ۔ جلہو کیک تخت میری آ ہشاغاسی نا کردار اٹ، مہراب ہم نشان ایتک مڑس جوزہ ہوکار اٹ۔ تران کننگ جوزہ اٹ شہید خان مہراب خان۔ تران کننگ جوزہ اٹ شہید خان مہراب خان۔ ہر اسٹ زغم دوٹی ءِ بلوچی لشکر خان اٹ، کہ ہنداڑتون لتاڑک فرنگی فوج دربارے۔ کہ ہنداڑتون لتاڑک فرنگی فوج دربارے۔ بلوچی بہادر آ لشکر تینا زغم آتون بیدارے۔ وطن نا دشمن آتے ہو مثال شیر خلنگو، کسس ءِ خوک کننگو و تینے ندر کننگو۔ او شیر آنبار جوزہ اٹ فرنگی آ جلہو کیرہ۔ او شیر آنبار جوزہ اٹ فرنگی آ جلہو کیرہ۔ قہاری دند کننگو شہید خان نا زغماک۔ قہاری دند کننگو شہید خان نا زغماک۔ مقابل کفر تون اینو اریر ایمان نا زغماک۔ فرنگی سم شلنگ ٹی ءِ بلوچ مست ءِ پدا افک۔ فرنگی سم شلنگ ٹی ءِ بلوچ مست ءِ پدا افک۔ وطن کن زغم دوٹی ءِ تینے قربان کننگو۔ خدا نا بندغ آکو صاحب ایمان مننگو۔ وفاداری نا عوض اٹ کٹیا ءِ ہنا سرمس۔ وفاداری نا عوض اٹ کٹیا ءِ ہنا سرمس۔ شہید خان مہراب خان شہادت ءِ ہنا سرمس۔